اڄوڪي دور ۾ انورٽر هڪ ضروري شيء بڻجي ويو آهي، جتي بجليء جي لوڊشيڊنگ گهڻي ٿيندي آهي، اتي انورٽر کان سواء ڪم نه ٿو هلي سگهي. انورٽر جي ڪارڪردگي ۾ ڪنهن خلل کان بچڻ لاء ضروري آهي ته ان جي بيٽريء ۾ پاڻيء جو خاص خيال رکيو وڃي. ماڻهو اڪثر انورٽر جي بيٽريء ۾ پاڻي ڀريندي عام غلطيون ڪندا آهن. بيٽريء سان ڪنهن به قسم جي لاپرواهي اوهان جي سموري انورٽر تي ناڪاري اثر وجهي سگهي ٿي. بيٽري جي پاڻي کري فل ڪندي وقت ڪجهه ڳالهين جو خيال رکڻ گهرجي. جيڪڏهن اوهان پاڻي ڀرڻ جي قابل نه آهيو ۽ بيٽري ۾ پاڻي خشڪ ٿي ويو آهي ته هوشيار رهو ڇو ته اهو نه رڳو بيٽري کي نقصان پهچائي سگهي ٿو پر باهه به لڳي سگهي ٿي. بيٽري جي وڌيڪ استعمال سان ان جو پاڻي گهٽجي ويندو آهي. ان لاء جيڪڏهن انورٽر تيزي سان استعمال ٿي رهيو آهي ته هر 45 ڏينهن ۾ پاڻي کي چيڪ ڪرڻ گهرجي. هميشه اها صلاح ڏني ويندي آهي ته انورٽر جي بيٽريء کي ڀرڻ لاء رڳو ڊسٽلڊ واٽر استعمال ڪجي. نلڪيء جو پاڻي يا ٻيو ڪو خراب پاڻي بيٽريء کي نقصان ڏيندو آهي. جهڙي ريت پاڻي جي گهٽ سطح اوهان جي انورٽر کي نقصان ڏيندي آهي، اهڙي ريت گهڻو پاڻي ڀرڻ به ڪارڪردگي کي متاثر ڪري سگهي ٿو. پاڻي جي سطح کي ظاهر ڪرڻ لاء هر بيٽريء تي نشان هوندا آهن. جيڪڏهن اوهان وڌيڪ پاڻي ڀريندا ته نشان مٿي اڀري ايندا. ان سان انورٽر جو تيزاب وڌيڪ شڊرو ٿي ويندو آهي. ڪجهه حفاظتي اپائن کانسواء هڪ ٻي اهم ڳالهه اها به آهي ته اوهان کي انورٽر جي وائرنگ تي خاص نظر رکڻ گهرجي. خراب وائرنگ جي ڪري باهه لڳڻ ۽ شارٽ سرڪٽ جو خطرو هوندو آهي.